لېكسىيەلىرىمىزنىڭ داۋامىنى سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق، بۈگۈنچى سىلەرگە 2020-يىل 12-ئاينىڭ 9-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. تېكساس شتاتى. تۆت شتاتنىڭ ئۈستىدىن سايلامدا ساختىپەزلىك قىلدى دەپ يۇقىرى سوتقا ئەرز قىلدى، شىكايەت قىلدى. پوپ فرانكلىن گرېخەم چاقىرىق قىلدى، دۇئا قىلدى. ماۋزۇلۇق ماقالە 12-ئاينىڭ 8-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى چىمۇ. ماقالە مۇنداق باشلاندى. بۈگۈن ئەتىگەندە، 12-ئاينىڭ 8-كۈنى بىر خەۋەر تارقالدى. مەن بۇ خەۋەرنى قايتا-قايتا تەكشۈرۈپ، ئەمەلىيلەشتۈردۈم. تېكساس شتاتىنىڭ يەنە باشقا تۆت شتاتنىڭ ئۈستىدىن يۇقىرى سوتقا ئەرز قىلغانلىقىنى بىلدىم. بۇ شتاتلار پېنسىلۋانىيە شتاتى، جورجىيا شتاتى، مىشىگىن شتاتى، ۋىسكونسىن شتاتىدىن ئىبارەت، يەنى ئەرز قىلىنغان ئوبيېكتلار. 2020-يىللىق پىرېزىدېنت سايلىمىدا ناھايىتى ئېغىر ئاساسىي قانۇنغا خىلاپلىق قىلىش ھەرىكىتى كۆرۈلدى. مەن تېكساس شتاتىنىڭ گراژدانى بولۇش سۈپىتىم بىلەن شۇنداق دەيمەنكى، دەيدۇ ئاپتور. بۇ ئىنتايىن زور ئىش ئىدى. يەنى ئىنتايىن زور ۋەقە ئىدى. شۇنىڭ بىلەن قولۇمدىكى ئىشنى تاشلاپ قويۇپ، چوڭ-چوڭ مەتبۇئاتلارنىڭ تور بەتلىرىدە ئاختۇرۇشقا باشلىدىم. CNN، MSNBC، نيۇ يورك ۋاقىت گېزىتى، ۋاشىنگتون پوچتىسى، زامان ھەپتىلىك ژۇرنىلى، ھېلىقى تايم دېگەننى بىلىسىلەرغۇ؟ ھە، زامان ھەپتىلىك ژۇرنىلى. راستىنى ئېيتسام، يەنى راستىنى ئېيتسام، ماۋزۇلار ۋە باش تىتۇللار بويىچە بۇ خەۋەرنىڭ ھەممىسىنى كۆرۈپ تۈگىتەلمەيمەن. ئاختۇرۇشقا باشلىدىم. مەن ئاشۇ گېزىتلەرنىڭ، ئاشۇ ئاخبارات ئورگانلىرىنىڭ تور بەتلىرىنى ئاختۇرۇشقا باشلىدىم. يۇقىرىقى خەۋەرنى ھېچقايسى خەۋەر قىلماپتۇ. مەسىلەن، تېكساس شتاتى يۇقىرى سوتقا ئەرز شىكايەت قىلدى. تۆت شتاتنىڭ ئۈستىدىن سايلامدىكى قانۇنغا، سايلام قانۇنىغا خىلاپلىق قىلىش ھەرىكەتلىرى توغرىسىدا ئەرز قىلدى دېگەن خەۋەرنى يۇقىرىقى مەتبۇئاتلارنىڭ ھېچقايسىسى خەۋەر قىلماپتۇ. نۆۋەتتە ئامېرىكىدا ئاساسلىق مەتبۇئاتلار چۈم پەردىسىنى يىرتىپ تاشلاپ، ھېچنېمىگە قارىماي، تەرەپبازلىق قىلىشقا باشلىدى. شۇنىڭ ئۈچۈن مۇنداق زور بىر ۋەقەگە سەل قارىدى. 11-ئاينىڭ 7-كۈنى ئاساسلىق مەتبۇئاتلار جو بايدېننىڭ سايلامدا غەلىبە قىلغانلىقىنى، كىشىلەردە گۇمان قوزغايدىغان قانچىلىك پاكىتلار بولسۇن، غەلىبە قىلغانلىقىنى خەۋەر قىلغاندىن كېيىن، كىشىلەردە گۇمان قوزغايدىغان قانچىلىك پاكىتلار بولسۇن ۋە قانچە قەسەم بېرىپ گۇۋاھلىق بېرىمەن دېگەن كىشىلەر بولسۇن، ئاساسلىق مەتبۇئاتلار بىر كىشى توغرىسىدا ياكى بىر ئىش توغرىسىدا بىر ئېغىز گەپمۇ قىلمىدى. بەلكى ھەممىسى بىردەك تىلىنى چايناپ، چوڭ سايلامدا ساختىپەزلىك قىلدى دېگەن گەپ قۇرۇق گەپ، چوڭ سايلامنىڭ نەتىجىسىنى ئۆزگەرتەلمەيدۇ دېيىشتى. سەن ئۇلارغا دونالد ترامپ سايلام گۇرۇپپىسى بىر قانچە شتاتلاردا سايلام ساختىپەزلىكى توغرىسىدا ئەرز قىلدى دېسىڭىز، ئۇلار دونالد ترامپ ئۇتتۇرۇۋەتتى، چىدىمىدى دېيىشتى. سەن ئۇلارغا خەلق ئارىسىدا لىن ۋود، ئادۋوكات لىن ۋود، ئادۋوكات سىدنېي پاۋېل قاتارلىق ئادۋوكاتلار رەسمىي ئەرز قىلدى دېسىڭىز، ئۇلار بۇ سۇيىقەست دېيىشتى. بۇ قېتىم قۇرۇق گەپمۇ ئەمەس ۋە ياكى قىزىپ كەتكەنلىكمۇ ئەمەس. بەلكى تېكساس شتاتى باش تەپتىشنىڭ قولى ئارقىلىق رەسمىي ئەرز قىلىندى. يۇقىرى سوت ئاساسىي قانۇنغا ئاساسلىنىپ قارار قىلىدىغان ۋە ھۆكۈم قىلىدىغان بولدى. تېكساس شتاتىنىڭ ئەرزىدە ئاساسىي قانۇنغا خىلاپلىق قىلىش مۇنداق خۇلاسىلاندى. بىرىنچى، قانۇن تۇرغۇزمايدىغان كىشىلەر ھەر قايسى شتاتلاردا رەسمىي ئېلان قىلىنغان سايلام قانۇنىغا ئۆزگەرتىش كىرگۈزدى. مەسىلەن، قانۇن بىلەن ئەلەپەتىرى يوق ئادەملەر ھەر قايسى شتاتلاردا رەسمىي ئېلان قىلىنغان سايلام قانۇنىغا ئۆزگەرتىش كىرگۈزدى. بۇ سايلىغۇچىلار توغرىسىدىكى قانۇن ماددىلىرىدا ھەر قايسى شتاتلاردا قانۇن چىقىرىش ئورگانلىرىغا بېرىلگەن پىرېزىدېنت سايلاشقا مۇناسىۋەتلىك ھوقۇقلارغا خىلاپلىق قىلغانلىقتۇر. ئىككىنچى، سايلىغۇچىلار ھەر قايسى شتاتلاردا ئوخشاش بولمىغان مۇئامىلىگە ئۇچرىدى. دېموكراتلار پارتىيىسى تىزگىنلەپ تۇرغان جايلاردا ھۆكۈمەت شۇ يەرلىك سايلىغۇچىلارغا كۆپ ئېتىبار بەردى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.